حمزہ زبر ا، حمزہ زیر ای، حمزہ پیش او، ا ای او، با زبر ب، با زیر بی، با پیش بو، ب بی بو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، تا تی تو، ثا زبر ثا، ثا زیر سی، ثا پیش سو، ثا سی سو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، جا جی جو، حا زبر حا، حا زیر حی، حا پیش حو، حا حی